سلام علیکم مجدد، آہران گپ و گال دیوان۔ ولی محمد جان، من واجہ تو منا گپی یادا دات۔ پیرمردی وتی سفارش و وصیت توکا نبشت، نبشتی کہ منی چوک سئے کار مکن، چوک یکی مردیں، دو جنک اتاں۔ سئے چار کار دنیا توکا مکن۔ پیرمرد سفارش توکا وتیگا نبشت ہمے دابا پہ چوکا۔ گو حاکما دوستی مکن۔ اگر کنے ہما اندازہ ای کہ مردمانی اندازہ ایں، ہما حاکم اندازہ ایں۔ دست و پادا پہ حاکما ویل مکن۔ جنین اگہ ہر کس بی، تی جن بی، تی مات بی، تی گوار بی، جنینا وتی رازا مدے۔ دو، مردی گنج ہارون بی، مال و پس و گوک و ہشتر بی، تا آ وہدی ہر کد مال بی، ای مردا بخیل و بدبہتی، اشیا سانگا مدے۔ مردی دگر کئیت، ہچ نیستیں، مال نی بلے حال ہا۔ ایشی سر و بوریں کلاہ، ای مردا جن بدے۔ ای تی گوارا پہ نان کن۔ پیر مرد مو۔ بچکا قبض دار گے، بچکا گو من وت پتا ہمراں عمل کنوں۔ من پتا یہ ہبر کتا، من عمل کنوں در مطابق پتا گپاں۔ من چاروں گپ چی بیتگم پتا۔ یا مردی جنی دات کہ ایشی پس گوک و ہشتر پر راہ نہ رپتاں۔ اے مردی جنی دا پس، گوک، ہشتر، میش، گورم، بے حد سیریں مرد۔ یا مردی دگہ آ ہنچو ایشی سر و بوریں کلا جمازگی یا گوہاری، اے مردی دا۔ شہ دوستی کو گو سردار ملکے گا، تا یہ مرد نئے، سردار ناہاری نکن، یہ بدون یہ مردا۔ اصل نیاد نکن بیشیا۔ ہشتر مرگی حاکما ایر کتا پہ نمائشا و سیل چارگا و مردمی کان چارا، ہشتر مرگی، ہشتر مرگی، ہشتر مرگ مزنی۔ خب، اے مردا بر ہمے ہشتر مرگ کوہا و یا جاہے ہمے جڑے توکا بستی، کوہیگی جتی، کوہیگی گوشت بڈا کو، آد میتگا، گوشت من مات جان، گوشت ہاں، گوشت اے من مات ہشتر مرگیں حاکمے من کشتہ، وادا پینشپی اڑ کن، یہ گوشدا گراد، ما شما یہ وریں، بلے کسا ہبر مدے، او من ما۔ اگہ ہبر کنے، گڑا حاکم منا بالای دار کشی۔ گوشت، نہ قربان من چوک، من دل در رو واجہ، من کیا ہبر دیم، من چوکا حال دیم۔ ماتا وادا پی اڑ کت، گوشت دی گراستی بازین و چیزی وتش وارت، چیزی ہمسایگے دا، گوشتی ہمسایگی دے، پیش برے ودا ہمسایگا دے، بگا ہبر نکنے، یہ حاکم ہشتر مرگ من چوکا کشتا۔ ایک دو آ پشت لوگی دا، گوشتی شیا برے ورتی، بلے ہبر مکنے دادے من چوکا ہشتر مرگ کشتا حاکمے۔ سباہا مردا وتا لیٹ کت و پہ ناہاری وقتا حاکمے گا نشو، ہانی کہ من واب اوں۔ وتی پہ وابا جا۔ مرد اگاں واب میتگا اعلان بی ہشتر مرگ گاریں۔ گوش کو گاریں ہشتر مرگ، بچکا برتا کشتا وارتا پلانیا۔ حاکما رہ داتاں پاکر و چاکر و کئے ہدایا چہ کئے ہدایا بدکئے، پاکارا چہ پاکارا بدکئے، نپرا چہ نپرا بدکئے۔ حاکم چمچاں دو نپر آت واجہ گد سر نیزہ و درے جا بچکئے، بچا پادات و بچکئے لگا جنان کت، چونڈانے کت، تیلان دیانے کت، برتے ودا حاکمے۔ سلام علیکم، مرک سلام، ہشتر مرگ۔ گوش، او، او، واجہ من رد وارتہ، زی من برتہ ہشتر مرگ کشتگون و دوشی ما گراستگ و وارتہ۔ گوش، سادی گوٹا کنے، اے معطل مکنے۔ اپا آدگہ پاکر و چاکران گو، گوشی، مرد کشے پہ ہشتر مرگی، یہ پتہ بد بی۔ ملان کن، ملان کن۔ گوشی ملامی 40 ڈاچی ایں، نوک دمبی ایں۔ 40 پراپیں نوک دمبی ایں۔ نوک دمبی ہمشی کہ لیڑو آگا نہ گپتگاں یا نوکی آپساں۔ او دیما تواربندا من واجہ گوشت شریں واجہ، وقت اوں دے، 40 ڈاچی من چکو بیاروں، منا وقت بدے۔ گوشت وقت 15، 10 روچ ایں۔ اگہ 10، 15 روچ توکا میایے، تئی مات سر تراشون، دیمی سیاہ کنوں، سیاہیں ہری سوار کنوں، میتگی تورینوں، ہر کہ بزانت فلانی مات ایں۔ شریں صاحب۔ اے مرد جماز بی وتی اشترو کہ ہست تی و آ زامات میتگا، ہما زاماتیگا کہ گواری داتگ و مال حال بازیں، بگ و گورم و میش و گوسپند و بازی ہا۔ اشتری کورا بعد ما یا جنگل یا گانڈا و رب میتگا۔ گوہاری کہ دی پیکیا، من و یا گوہاری داتا، مروچی من گوہار صاحب کن جنی۔ گو چل و سل و مید و پٹ و چارگی گو زیرگی نئیں گوہار۔ ای میش بندی، آ گورگ ویلیں، آ گورگ بندی، آ شنگ ویلیں، ای گوسک بندی، آ ہر ویلیں، ای ہر بندی، آ گوسک ویلیں، آ گامیش ویلیں، ای گوگ ویلیں، گوہار ہمدا گر و ریس۔ تا یا وہد شپی دوشگ و میچینگ، شنگ، گورگ، گوسک، ہر۔ گڑا شام ء وہدا یا پیٹکے تروشیں شیر و نگنی بلوچی و اورتش تریتے کو نگنی تروشیں نگن ورگ نی اوشتی۔ ولا کہ گونی گوش من اوشتری گون و کوروں باستا۔ پچیا گوش اوشترا گار رہیں۔ گوشت زانتا گار رہیں، اڑے دوت گار رہیں اوشترے من میتگا اورتا من باگا گار رگی۔ گوشت واجہ بلے دیروں باستا کورا۔ دیریں تی اوشت و نہ رواں۔ جنگلی گانڈا ہیں۔ بنا ہمتا۔ آ کسہ کنت، آیا چی بیتا مرد؟ گوش منا حاکما ملام کتا 40 ڈاچی نوک دمبی ہیں۔ ہوشتر مرگن کشتا حاکمے۔ زاما توے آتکگوں تئی گورا۔ ہم گوشت اوڑے ہوشتر مرگا تو کشے، ملاما 40 ڈاچی من پر کنوں۔ جنین گوش ہاں، گوش ہما پاچیں کہ رمگا رپت نکن، ہمائی بند تی براتی دین سوبی۔ دست پروشتہ ہما پاچیں جنگ بیتگاں، دست پروشتہ ہمائی بند۔ بلے۔ وارا شر۔ مرد صحبت واجہ جماز بی ہوشترا و آ دیمی میتگا کہ ہما مرد زامات کتگا۔ جست کنان، جست کنان، گوش پلانی لوگ، گوش آئیں لوگی۔ گوش اڑے پلانی بن پلان، گوش بابا لوگ ہمیں دازگاہ ہیں۔ بابا یہ مرد عیشی سر بوریں کلاش ہیچی نیست، گوش بابا لوگ ہمشیں۔ یہ مرد در جات، گوہار کہ در کپ چری پک و گو در و چکہ و نالوک و چلمب و چکہ و سرکید و گوربند و گوریگ و پوزیگ۔ یہ گوشے حوری جنتی دیما دراتکا واجہ۔ گوارا ہل ہلوی جت۔ برات منی آتکہ گو۔ ٹیرکے توار کو کہ بچہ برو۔ من لوگ واجہ گوش بیا تی جنین برات آتکا۔ آ مردا چمودا گورانڈی وام کتو۔ آد لوگ دپا توار کو گوش جنین گوش آنکہ ما نگوشتا تی برات کئے۔ پس یہ کوش گورانڈی پادان ہونین کن لوگ کئے۔ تہ پچی لوگا برتہ بے ہونا؟ گورانڈ کشت و مہلوک شپا آتک، دعوت بیت، ورگ بیت، چرگ بیت، نیاد بیت۔ شپا مہلوک رپت، وہد موا بیتن، گوشت حالان دے۔ چطورکاتی آیگ بیتہ؟ گوشت قصہ وا بل۔ حاکما ملام کتگوں، ہوشتر مرگے کشتگوں، 40 ڈاچی۔ گوشت جنین گوشان، گوشت 40 کونڈبان تیار کن۔ گوش مردکہ تی ہوشتر یا کہ آ دگہ 20، آ 39 دگہ چکو کارے۔ گوشی جنین من سورگا نہ ریتکا، اگہ من سورگا ریتکگا، من آیان دابا داشتگا، منا ہم بگی ہستا، بلے من وارتگ و داتا۔ اگہ داتگوں کیت، اگہ نہ داتگوں نئے۔ صحبی توار کو احمد، محمد، چشو، دشو، ہلو، بلو، 41 نفر آتک۔ 41 ڈاچی اورت دات۔ گوشت حاکما بردے یہ ڈاچیاں۔ جنگ لوٹی جنگی کنو، مال لوٹی مالی دیوں۔ چین گوہ نوا کہ منی واستیگا سر تراشی تو سیاہیں ہری سوار کن بیتگی تورینی منی پہ زند کیلوں۔ ہفتگی تی وقت ہے، اگر نیاتکے من گو لشکر آتکو تی میتگا۔ اے مرد آت واجہ ہما گوہار میتگا، من گوہار پاچین کمیں لانگیں گوشنا، گوش پاچنی زرت۔ مان ترے کوہا ہوشتر مرگ در گیت۔ پاچنی کوٹا کت، ہوشتر مرگ پہ دنبا، حاکم نپران چارے، گوش مردکا ہو۔ بگی بازیں پیداگیں، بلے عجیبیں قصہ یے، تی ہوشتر مرگ۔ پاچنی مرد کوٹیں۔ 42 ہوشتری گوہنیں گون۔ حاکما زانک منا مارا وا، من شریں کاری نکوت، شریں کاری نبی۔ بلے ہر کر جو بہ اصل وا، واجہ اصل ہے حاکم، بلے دینا بچا چیے کن۔ سلامی داتی گو بگا و آد گوشت حاکم، اے منی زامات 41یں ڈاچی، اے منی آدگہ زامات لنگیں پاچین، اے تی ہوشتر مرگ، دے منی ماتاک رپت بلوچ۔ گوشت پہ خدا چہ یہ کارا مکن، پہ اللہ چہ یہ کارا نکن۔ حاکما پیش دکاشے تراک تراک ہوشتر مرگ جا۔ گوش اوڑے پاکر و چاکر چشک و دشو کئے خدایاں شما منا یک یا پیش ندا، یہ مرد چی مردی؟ یہ مردا منا امتحان کتگ و من روسگہ بیتوں۔ حاکما توار کو منا مار مکن۔ برے انبارا پاک کنے، 41یں ڈاچیاں چہ دانا بار کنے۔ گوشت واجہ مولداں پرما دو پیل کارڈ کناں۔ دو پیل کئے دان مان کو تو پاچنے یا کہ یہ کانٹی بست یا کہ یہ کانٹا۔ آ زامات میتگا گوشت زامات تی پاچنا گیشت دان نہ دو من بخشے۔ یہ تی پاچنے دے من گوارا کہ من رپتوں۔ من جنا بل، من جنا گوشت ترا در جنین روسیا۔ من ترا جنی داتا، یہ جنی آروچی ہوری بیتا، مروچی نے جنی نے جبینڈی۔ یا راستری من گوارے کتا، کو چل و پٹ میدان چارگی نے۔ یا لال ترا کن دے یا گردنوں جتا ہے۔ اوڑے مرا مکوش، یا کدو سے تی گوار طلاق۔ زور تی گوار و آ زامات میتگا۔ زامات من ترا امتحان کتا، یہ تی 41یں ڈاچیاں گو وت بارا۔ زاماتا توار کو بیائے مرداں وت ڈاچیاں برے وت داناں۔ گوش واجہ من آتکگوں و گوہار طلاقوں گپتگاں، نی من تئی ہمسایگوں۔ پہ یہ گوہارا منیگاں مردی تشوہاز کن۔ اے من واجہ ولی محمد دوستی جان، ما قصہ و ندانیں، بلے ہمیں تئی ہبر مطابقا یا ہبری ما اشکتگ ات، ہمائی بڈا کہ پرمائی کتگ ات، ما یہ قصہ اشکتگ ات، پہ دیوانا پہ تئی واجہا ما اورت و شمارا دات۔ والسلام۔